بلدياتي اليڪشن جي اعلان بعد مٽياري ضلعي ۾ اليڪشن سرگرميون تيز ٿي ويون آهن، جوڙ توڙ جو سلسلو عروج تي. پاڪستان پيپلز پارٽي تعلقي مٽياري جي صدر سيد فضيل حبيب شاهه نامينيشن فارم جمع ڪرائڻ جو ڪرائڻ کانپوء ملڪ هائوس ڪوٽڙي پهچي پاڪستان پيپلز پارٽي جي اهم اڳواڻ سردار ملڪ اسد سڪندر سان اهم ملاقات ڪري کانئس مٽياري ضلعي ۾ حمايت طلب ڪئي، جنهن بعد ملڪ اسد سڪندر مٽياري ضلعي ۾ سيد فضيل حبيب شاهه سميت پاڪستان پيپلز پارٽي جي سمورن اميدوارن جي مڪمل حمايت جو اعلان ڪري ڇڏيو. ملاقات بعد ٻنهي اڳواڻن جو چوڻ هو ته پاڪستان پيپلز پارٽي عوامي پارٽي آهي، اهو ئي سبب آهي جو سنڌ جو عوام هميشه پاڪستان پيپلز پارٽي سان گڏ بيٺل هوندو آهي. مٽياري ضلعي خاص طور مٽياري تعلقي ۾ ملڪ اسد سڪندر جو وڏو ووٽ بئنڪ ملڪ اسد سڪندر جي حمايت بعد ضلعي ۾ پي پي اميدوارن جي پوزيشن وڌيڪ مضبوط ٿي وئي آهي. ملاقات ۾ سليم برفت، وڏيرو هارون باريجو، وڏيرو اعظم باريجو ۽ خادم حسين ڪوري پڻ موجود هئا.